دروت و درہبات، وش اتک واجہ ملک جان۔ مرچی جستیں مئے شمئے میتگ، ہما میتگ کہ ما شما نشتگیں، مئے ہنکینیں، ما ہمودا نشتگ، مزن بوتگیں، رستگیں، بازیں یادے گوں وتی ہنکین ءَ ہستیں کہ اے نامے کہ ہمودا کہ مئے لوگاں، مئے شمئے لوگانی نشان ہنو، بلکیں آ لوگ ہنو رتکگاں، بلکیں ہم نہ رتکگاں، بلکیں رتکگاں۔ کچ سر کہ مئے ہنکین بوتگ، مئے جاہ و دوار بوتگ، زمانگ ءَ زامران ءَ کہ ما ہما کسانی ہمودا گوازینتگ و نوں کچ سر ءِ باروا من ترا جست کناں کہ کچ سر ءِ اے نیمگا کہ مئے مژگ آپ ایں کہ مئے کانیگ بوتگ و ما آپ آورتہ۔ ہمے کور ءِ نام چی ایں؟ پدا دومی کہ آ نیمگا سنٹ سر و دزانی نیمگا رو۔ پدا ہمے کور پدا آدرو ہور بنت و جہلاد روتیں دیم پہ زرد سنٹا۔ پدا آ نیمگا جامگسی۔ پدا ادا قبرانی ڈک ایں کہ مئے میتگ ءِ قبرستان ایں، اے و قدیمیں قبرستان ایں، یاد نہ بی کہ ادا کئی قبر ایں، انچیں قبر ہستیں کہ زانگ نہ بیت و بازیں اے قبری شک کہ انچیں مزنیں ادا، ہما شک ہستاں کہ آ زانگ نہ بنت کہ کجام کوہاں آرگ بوتگاں۔ اگاں اے باروا ہم سرپدی ہا کہ اے چہ کجام کوہ ءَ آورتگ انت ہمے شک؟ و اے جہلاد بیت تہ کجا رو اے کور پدا اے کنڈگ ءَ آ نیمگ ءَ زراگن نیمگ ءَ، کچ سر ءِ ہمے پشت نیمگ ءَ کہ کنرے ہستیں و کنر ءَ پدا ہوشاپے ہستیں۔ اے درہیں بارواں پدا آ دیما کوہ ایں و اے کوہانی نام، کورانی نام، شیپانی نام، ہرچی کہ ترا یاد ایں، کش و گورے پیسرا چہ کچ سرا بگر و پدا جہلا بوت، برزا بوت، اے گپ و ترانانی پسو بدے۔ پدا شما من یوٹیوب ءَ ایر کناں کہ ما بزانیں، بلکیں مئے نوکیں پدریچے کہ کور و کوہانی ناماں بزانتیں۔ وش اتکے ملک جان، واجہ نظر محمد زامرانی، ملک بیگ کہ ما ملک جان گوشیں، بلے واجہ نام ملک بیگ کہ واجہ نظر محمد زامرانی۔ سلامت بات۔ سلامت بات الجان، وش اتک، اللہ ترا وش جوڑ سلامت بکن۔ وش سلامت بات، باز وش کہ مرچی تو مارا کچ سر ءِ یعنی یاد پرینتا۔ او مئے وقتی جاگہ و مئے یعنی پیدائش مئے درست ہمودا بیتا کچ سرا۔ اے اولی نمبر شیں کچ سر نام چیا کچ سریں، پرچہ ای جا کچگردے۔ ادا کہ مئے شو میتگیں کچ سرا، ادا واجہ ابوالحسنی بان، ای جاگہ چہ کچگردے، ای چمی واسطہ ایشی گوشن کچ سر۔ یعنی ای جا کچگردے چہ کچ جاں۔ او دومی کہ مئے ادا کہ کچ سرا مئے آپ جاہ ایں۔ کہ ما آپ برتا، چدا چہ آپ زرتا، ادا کور دو آں۔ چانگو، چی کور کہ کلمان دوتلی کور کئیت، او چانگو سنٹ سر کور کہ ہور باں۔ ادا ہور باں، ایشانی آبریج پہ روان چدا پہ زرد سنٹا، ای کورانگو جہلا شر زرد سنٹ، تانکہ زانے کجا زرد سنٹ کجا کٹی، چانگو جامگسی کور کئے، او چی کہ دیم جامگسی لک بی، او ای جامگسی کہ لک بی دست چپا، دیم پر رودرات کہ ای کور ای شیپا گوشاں کہ ہتک، ای ہتک گوشن شیا۔ ای چانگو ہتک کور کئے، چانگو جامگسی کنڈ شیپ، ای شیپ کئے، چانگو زرد سنٹ کئے، ای ہور باں، ای پدا روان، ای جاگ چیر ترا، ای جاگ گوشاں بناپ۔ چہ بناپا وقتی گوزاں آنگو دیم پہ گرودرا، او چیرا دیم پہ پیش دراجا، و ہنچو روان دیم پہ تو بگاں آنگو کلمیا، چانگو ہور بنت روان دیم پہ نہنگا۔ اے کورانی یعنی او اے دست راستا اے تاپا گوشاں بودہام۔ پدا اے سنٹ کئیت ادا مئے کبران ڈک سرا ایرگیجی، اے تاپا گوشاں بودہام۔ تنک بروت، بروت، پدا ہمودا سر روت دیم پہ تو گرودرا، سنٹی ہما گرودرا ایر داں۔ ہما جہلا دیم پہ گرودر و آنگو پدا دیم پہ تو بگا کلمی کورین۔ اے ہما آنگو رو نا۔ اے جاگہ، اے تاپا گوشاں بودہام۔ او ادا کہ کچ سرا کن، اے کبران ڈک سرا۔ کبران ڈک سرا اے کہ سر کپی آ دیما دست راستا یا گورا کشکیا گورا ہے۔ اے اش نام گورا تانک بروت جہل زراگین کنڈے سرا آنگو جہل زراگین ظاہر بی۔ او ادا کہ ہر کش ایر کپی اے جاگہ سرکنڈگاں۔ ایشی سرکنڈگاں، او سرکنڈگاں دست راستا، دست چپا، ایشی گوشاں جور ژیل۔ اے جاگہ گوشاں جور ژیل۔ او اے کور جہلاد بی آنگو سرکنڈگاں کٹی، پدا چیرا یا جاگہ ہا، ہمدا یک گوشنتی ہنگور، ہنگور شیب، ہنگور کنا ادا واجہ ابراہیم، واجہ ابراہیم بالاچ ادا اے شہر کوئی ہمدا ہا۔ اے ہمے جور کور دست چپا۔ اے جاگہ نام ہنگور۔ پدا اے کور جہلاد بیت، چانگو اے رو جور دپ بازار چیرا، چانگو سلاہو کور کہ ہور باں، ہنچو دیم پہ آنگو پہ کلم دپا او پدا اے کور آنگو چہ کلم دپا چہ چیر، اے کور پدا چانگو پیش دراج کور کہ او چانگو تو بگا اے کور چہ جور کور و سلاہو کور ہور باں، اے چہ کلم دپا چیر پدا اے کور یجا ہور بنت رواں آنگو دیم پہ نہنگا۔ اشانی سر پدا ہمودا ہور باں اے جاگہے۔ آنگو تو بگا پہ ما کلمی کور کئے تو اے کور یعنی ہور باں، پدا دیم پہ نہنگا رواں۔ او ادا کہ جہل زراگین کنڈگ سر کپا اے دیما اے ساہگا گوشاں شکاری درنگ۔ اے شکاری درنگ انت تانکہ برو، اودا ایشی چہ روباہی تو بگا دربند ایر گیجی کہ اودا روباہی دربند انت۔ او ہناران، اے کور نام گوشاں ہناران، او برز آکرا ہمے ساہگ بنا، ایشی گوشاں روباہی۔ اے جاگہ، اے روباہی برزا آنگو لال بخش دربندے، ایشی لال بخش واجہ عبدالکریم۔ اے جاگہ آکرا ہمے ساہگ بنا۔ او آنگو چیرا ہناران، او اے منیلا کہ پیدا گشتے تئی پت وشتی ہمے مرد، ہمے شمئیگیں۔ اے ہناران تو بگا۔ او اے پدا اے کور جہلاد بی، اودا روت، اے جاگہ گوشن سنداتی۔ سنداتی ءَ کور چہ لیک دیم سنداتی ءَ، او اے کور جہلاد بی دیم جوران شیپا، او روت پدا چانگو تو بگا آ مچے کور کئے۔ یا زندگر کور کئے تو ہما سنگین قبر، اے کور کانت ہور باں ادا، ہمے جوران شیپ در بنداں چو کٹی، اے ہمدا ہور باں اے کور۔ او چیر ترا پدا سنداتی دب در کئے، ادا سنداتی دب در کئے، اے جاگہ گوشن کنڈگ پشت، ادا لوگ ہنگا لوگ جاگہ ہستن، تو اے جاگہ گوشن کنڈگ پشت، او اے کور جہلاد بی، اے روت اودا چیرا چانگو جہل زراگنی تو بگا کور کئیت، اے ہور باں اودا، اے جاگہ، ادا کہ ہور باں، اے جاگہ گورمے ہا، اے گورما گوشن کہ دربیش گورم۔ اے کور ہمدا، آ کور دپ، اے کور دپ ہور باں ہمدا، اے جاگہ گورمے، اے جاگہ گوشن دربیش گورم۔ پدا چدا چیرا ہور بی، اے جاگہ گوشن تازگر۔ تازگر تانکہ روت پدا سلاہوئی تکش سرا۔ اے سلاہو تکش سرا اے کور دپ در کئے ہمدا۔ او چانگو پدا تو بگو سلاہو کور کئے، یا چانگو اے برزا آنگو پرز لوپ کئے، تو چنگو اے میانگران کور، اے کائیں ہمدا ہور باں۔ او پدا دیم پہ سلاہو جہلاد بنت رواں۔ اے جاگہ نام ہمشی۔ او ادا کہ اے باقی جہل زراگنی، جہل زراگن وہ مشو دو آپ بند ہیں۔ یکے شاں کہ سر شہر، یکے شاں چیر شہر۔ آ سر شہر نام، آئی نام کچ شہر۔ آئی شاں کچ، ایشی شاں چیر شہر۔ او ادا آپ بند مئے دو ہیں۔ یکیں آپ بند ہمشیں کہ ادا دیم پہ سندروس کا برزاد بئے۔ یکیں آپ بند ہمشیں اے کچ شہر ہے۔ او چیری وا ہمشیں کہ ادا کہ تئی کاپران ڈن، ڈب، ڈن، آنگو چیر شہر ظاہر ہیں، اے دیما سر شہر، اے جاہ لہتے کاپر ہست، لوگ بوتا زمانگا، اے جاہ گوشن کاپران ڈن۔ او ادا اے تاکش بند ہمشیں کہ پدا ایش تاکش بند چیر شہر پدا رو۔ یعنی جہل زراگنا۔ چیر شہر ایش آپ بند رو، او سری آپ بند بوا سندروس کور دپ ہیں۔ کہ چانگو پدا اے چے کئے؟ اے توگا، اے کور پدا برزادی دیم سندروسکا، یا جاگہ گوشن سندروسک دپل، کئے تانک سندروسک اے دپل گوزئے، بلائیں کئے دگ یک گرے ہا۔ تاں اے جاگہ ایشی گوشن سندروسک۔ اے جاگہ گوشن سندروسک۔ او باقی ادا کہ سندروسک کور دا ہور بیت تو چانگو آ کور کئے چیئے کہ دیم پہ تو بگا جہل سرانی کنڈگا لک بئے۔ اے جاگہ گوشن مزاتی ہونڈ۔ اے جاگہ نام ادا گوشن مزاتی ہونڈ۔ اے کور برزاد بی۔ پدا وقتے کہ دیم پہ کنڈگا لک بئے کہ آدم سر زراگیں ظاہر بی، اے جاگہ گوشن کوارچ ہوشاپ۔ اے کنڈگ دیم ہمدا ہوشاپ ہے، ایشی گوشن کوارچ ہوشاپ۔ او اے کور برزاد بی، ادا کہ چی تو بگا، ادا کوارچ ہوشاپ کور برزاد، اے کور پدا آنگو زان چی، آ گوشن زامر گز۔ اے کور نام ایشی گوشن زامر گز، تانک بروت پدا اے اودا جہل زراگیں کنڈگ سر کپی، چاو زراگن کور، زراگن کہ اے جاگہ گوشن کلان، اے زراگن شہر دمبا، اے جاگہ نام کلان۔ اے ہمدا یک کلان دمبا کائے یک گرے ہا۔ اے تنے گر بونا، چہ جہل زراگن کہ برزاد تنے گر بونا، اے جاگہ گوشن زامر گز۔ او اے باقی چانگو اے زراگن کور کئے، اے جاگہ گوشن کلان۔ او کشک ہمدے لک بی، ہر کشک کو کئے جہل زراگن کنڈ سرا پدا آنگو جہل زراگن ظاہر بی۔ اے جاگہ نام ہمشیں۔ او اے تاپ نام ایشی گوشن کہ زامر گز، زامر تو ہمے تاپ نام ہے کہ اے تاپ نام ہے میانشور۔ ادا کہ جہل زراگن تو بگا چہ کورا برزاد بئے، دیم پہ زراگن گورا روئے۔ اے جاگہ گوشن کہ میانشور، اے تاپ نام میانشور، پدا آدم سر کپی، اے آنگو پدا دینار کلگ ظاہر ہیں۔ اے جا تاپ نام میانشور تانک بیائے تو زندگ ڈک سرا کہ پدا اینگو دیم پہ تو بگا گوراہان روک چیا گوشن گوراہان، او اینگو پدا اے آبری رواں پہ دینار کلگ تکش سرا، او چانگو نارنجو کور کئے ہور باں، اے پر رواں تے دیم پدا اے کوران سر ہمے یک ہیں۔ اے کور پدا آنگو درو پدا ہور باں، آنگو تو بگا زرد تنٹ کور، اینگو اے جوری کور، چانگو تو بگا آنگو میام چے دربند کور، چانگو کئیت، اے درو ہور باں پدا آنگو دور آکرا۔ دیم پہ نہنگا رواں۔ اے جاگہ نام ہمشی۔ او چدا کہ اے کچ سر آبجاہ کہ اے کور مطلب دواں، اے کور کلمان دوتلی، اے تنک شما برو، اے جاگہ گوشن کلمان دوتلی۔ او دست چپا میتگ، ہمدا کہ مئے میتگ در چہ کچ سرا، چہ ہمدا یہ چی کشکی لک بی، اے ہمے کشک لک بوان کن، تو ہمے کلمان دوتلی سیدھا رو، اودا اے شم سرا، ایشی گوشن روباہ بارگ۔ پدا آنگو پدا یعنی شکاری درنگ ظاہر ہیں۔ شکاری درنگ روباہی آ جاگہ ظاہر ہیں۔ ایشی گوشن روباہی بارگ تاں ڈک سرا برو۔ پدا چمدا کہ روباہی بارگ ڈک سرا کہ دست چپ، دست راستا چمی گور دیما، اے جاگہ ہم اے شم سرا کہ ایشی گوشن سر گرد۔ اے آخر گرد ہمشی، ایشی گوشن سر گرد۔ او ایشی آبریش پدا کجا رواں؟ سندروس، اے جاگہ درست گوشن سندرو سران۔ سندرو سران چہ مقصد ایش انت کہ اے چہ گرا سربریں۔ چانگو سندروس کا دپلک کائے چانگو اے کور کئیت، ایدا بلاہیں گرے ہا۔ ایشی ءَ سربرا گوشاں کہ اے سندرو سران، اے جاگہ تاں کہ گزان کنڈگ سرا بیائے۔ تاں گزان کنڈگ سرا، اے جاگہ گوشاں سندرو سران تاں کہ اے توگا تاپ دیم، اے ساہگ دیما تاں کہ برو آنگو پدا چہ آوریج دیم پہ پترکان گواشر رواں۔ اے جاگہ گوشاں سندرو سران۔ او ادا کہ نوک آباد کنڈگ لک بی دیم پہ زراگن گورا کہ زراگن ظاہر بی، اے ہمدا کہ آرچن نے ہا۔ ہمے آرچن ہمدا پدا دگہ کورے کئے، یہ چہ رودرات نیمگا ایشیا گوشاں کہ چہ درنگ سلوپ، اے کور، اے درنگ سلوپ شیپ دبی گوشاں ایشیا، آنگو دیم درنگ سلوپ رو، او پدا بات رونگی ڈک سرا۔ اے رونگی ڈک سرا کہ رو، آدم پدا پترکان گواشا اے راہ ایر گیجی۔ اے جاگہ گوشاں درنگ سلوپ، او اے ساہگا کہ دیم پہ زراگن گورا، زراگن شہر ظاہریں، اے ساہگا گوشاں سیاہ تلار، یعنی ادا کہ توگا اے نوک آباد چہ ڈگاریں واجہ حاصل ہانی، اے دیم پہ دیم ساہگے ہا، اے جاگہ گوشاں سیاہ تلار۔ ہمے کوہ نام ایں۔ او سیاہ تلار کہ کٹے، اے جاگہ پیدا، اے جاگہ درست ایں رونگی تنک ڈک سرا، ہمے رونگی کنڈگ سرا بر، اے جاگہ گوشاں درست ایں رونگی۔ او باقی آ دگہ کہ ایدا کہ گزانی پلان، گزانی پلان تو آبجاہے ہمدا بوتا وقتاں کہ کماشاں نشتہ ہمدا آبجاہ تو لوگ مگ بستہ نشتہ مالداری آتکاں چیزا ادا، ای جا گوشن گزانی پلان۔ و ای ساہگا درستا گوشن گزان ساہگ تانکہ بروت، و اودا کہ پیش دراج شما ہور بی۔ ای تاپ گوشن گزان تاپ، و ساہگ گوشن گزان ساہگ۔ و اشی آوریچ پدا آنگو گیشتر پلان رواں۔ ای جا گوشن گزان ساہگ، تانکہ پدا ای گزان ساہگ کٹے تو گزان تاپ، آنگو پدا گوشنتی پیش دراج شم۔ ای شم نام پیش دراج شم۔ او دا ای گزان ساہگا دست وقتی شما کہ روے دست، وقتی کہ سر کپ آدیم و ای دست راستا یا جای یا کوہ یا اشی سرا یا چیدگی بستا۔ اشی گوشن مشک سا۔ ایشی گوشن مشک سا ای کوہ۔ و ہمی کوہ دیم پہ دیما پدا، دیم پہ آنگو گیشتر پلان نیمگا یا کوہ یا ایشی گوشن روگنان ہونڈ۔ ہمی کوہ کہ جہلیں ہا، ایش نام روگنان ہونڈ۔ و آئی کہ چیدگی سرا بستہ، آئی گوشن مشک سا۔ و ای مشک سا چہ نوشمان کنڈگ، چہ مشک سا، چہ شاہاب کنڈگ سرا ہمی کوہ ظاہر ہیں۔ ای ہمے مشک سا۔ و ایشی اے دمگ سر کپے، ایشی ءَ گوشن کہ پدا اودا کہ چی ہتکا کہ برزاد بے، ہتک شیپ دپا، ہتک دپا آ اے کم برزاد بی، ایشی ءَ گوشن ہتک، پدا دزانی کنڈگ سر آدم گوشن دزانی۔ ای تو بگا گزان ساہگ سونٹ پدا کئے تو دزانی کنڈگ سرا۔ ای جاگہ کئے۔ او آئی ءَ پدا گوشاں کہ چی، اے گیشتر پلان ءَ، اے ادا آبجاہے ہست و پلان چار ہا، ادا گیشتر پلان چار بیتگاں و آبجاہ ہمدا کہ ای جاگہ گوشاں چمگ کچ۔ ادا تئی پتا بہشتے یک دربندی مچ ہمدا ہا۔ ای جاگہ گوشن چمگ، ای جاگہ نام، آپ نام چمگ، ایش دست راستا، ای کوہ دیم گوشن چمگ کچ کہ ای کوہ ادا گیشتر ای جاگہ ازگند ہمیں کو ہمدا بی، سک باز ازگند بی ای جاگہ وقت بہارگہ بی، ایش گوشن چمگ کچ ای جاگہ۔ پدا ای کور جہلاد بی، ای کور جہلاد بی تو کئے تو ادا پترکان گواشا۔ پترکان گواشا کہ کئے، او چانگو پدا، یعنی ای دیما پدا ای کوہ گوشاں بزگرد، کہ آنگو دیم پہ ڈمبان ظاہر بی، واجہ اصلاً دربند، ای جا گوشاں ڈمبان، ادا کہ کور ہور باں، ایشی گوشاں راہی تل دپ، کہ چانگو چہ سرکوہ گورا یک کورے کئے، او چنگو، تو بگا ڈمبان کور کئے، ہور باں، ای جا گوشاں راہی تل دپ، او ایشانی آبریچ پدا جہلاد بنت، کایاں پہ اے پترکان گواشا، جدا تازگرا ایر کپنت تو او کایاں پہ چیا، اے ڈگجاہ پلانان، تو ای جاگہ کہ ای جاگہ ڈگجاہ پلانان، ای کورا پدا پہ سر، چہ سر زراگنا رواں۔ ای جاگہ نام ہمشی۔ او باقی آدگہ چہ دزانی کنڈگ سرا کہ آدم ءَ سر کپئے دیم پہ دزانی ءَ، ایشی ءَ گوشن دزانی، یکے گوشن سر دزانی، یکے گوشن چیر دزانی۔ اے چیر دزانی ہمشیں کہ تو بگا ایشی ہمدا کمو لہتے ڈگارو ہست، او مزاتی مچ گیشتر لہتے مان بوتا، اگن نوں بلکیں کپتگاں۔ او سر دزانی ءَ یا ڈگارو کم ملکاں یک انارے ہمدا بس ہا۔ ایشی ءَ گوشن سر دزانی۔ او ای کور کہ برزاد بی، ادا کہ سر دزانی ءَ، ای جاگہ گوشن محمدو، تنک برو محمدو شما۔ ای جاگہ نام گوشن محمدو۔ ای شم پدا آدم ءَ سر کپی، سر کپی آدم ءَ ایشی ءَ گوشن محمدو ساہگ، او ای شیپ نامی محمدو شم، تن شم سر برو، ایشی ءَ گوشن محمدو شم۔ پدا آدم ءَ ای دیم پہ تو نمبیان نیمگا آ تاپا آں گوشن کہ یا جاگہ گوشن تن کہ یعنی ہنارگری۔ آئی نام ہنارگری، پدا آئی آبریچ دیم پہ، پدا پہ گیتان کورا آنگو پدا روان تم چیا، امبرکا ہور باں۔ امبرکا آنگو دیم پہ کلگا روان۔ آدم تاپا گوشن کہ جاگہ گوشن کہ آنگو جہلگیں، او چی ہنارگری ایں۔ باقی ایک ہمیں سائے کہت جائے کنڈے بھی ایشی گوشن انگور کنڈ۔ انگور کنڈ و سر کہ بی پدا دیم پہ چیا رواں آپ، ایشی آپ، ایشی گوشن جیران۔ ای علاقہ گوشن کہ تک انگور کنڈ ایں، ای جاگہ نام ای علاقہ گوشن جیران گوشن ایشی۔ او پدا ای محمدو شما کہ کائے، شم کہ سر کپی، ای شیپ آبریچ پدا کنر پلان رواں۔ ادا مئے تو ہنکین بوتگاں۔ و مردم ہما وتی مال جوتا آتکا ہمدا۔ یعنی چہ مال چارینی آتکگاں۔ اے جاگہ گوشاں کنر پلان۔ پدا کنر پلان کہ چیر ترا کائے، چہ ڈمبان دربند ایں۔ اے ڈمبان دربند ایں، پدا ہمے کور تبگا کئیت پترکان گواشے رو۔ اے جاگہ نام ہمشاں۔ او ادا کہ اے ڈمبانی تبگا اے سری گورا مچان چہ سر یا شیپے کا، ایشی گوشن ڈمبان شیپ۔ او ایشی ہو ہم چہ سر پدر رو کجا، اودا بانسر شما۔ اے جاگہ گوشن بانسر شم کہ آنگو دیم پہ آپ دیم پہ جیران رواں، اینگو دیم پہ تبگا ڈمبان کایاں، آنگو پدا دیم پہ ہیجبیا رواں۔ اے جاگہ گوشن بانسر۔ اے جاگہ نام بانسر، ہمے شم نام بانسر۔ و آنگو پدا آپ دیم پہ تبگا ہیجبی آ علاقہ رواں، اے جاگہ، اے ساہگہ گوشن ہتک۔ اے جاگہ نام ہتک۔ اے او تاپا گوشن چی؟ اے جاگہ نام ہتک۔ او اے آدگہ چیر ترا دست راستا، اے ڈکی سرک بی دیم پہ آنگو تبگا اے مریمانی با، ایشی گوشن کہ بارگ، اے ڈک نام بارگ۔ او آدم اے پدا اے بانسر شما یک تاپے ہست ساہگے کہ آدم تبگا چی ظاہریں گرشان و اے دما تبگا ہیجبی اے علاقہ ظاہراں، اے جاگہ گوشن سرکو ساہگ۔ اے جاگہ ایشی گوشن سرکو ساہگ تانکہ بروت اودا حدان شما۔ کہ آدم چانگو چہ دربندہ یک کشکے کئے تو دیم ہیجبی رو، اے شما جاگہ گوشن حدان شم۔ او تاپا گوشن حدان تاپ۔ او دگہ گونڈ جہل تاپے، آئی گوشن سرکو تاپ، کہ آئی پدا اے دیما، ایشی گوشن سرکو تاپ، اے دیما پدا ایشی گوشن کہ ہنار گری۔ ہنار گری و سبران گری، او مچی سوتکگان، اے جاگہ پدا ایشانی آوریج دیم پہ جہلاد باں، پہ گرشان ءَ، او چانگو پدا مئے دربند کور کئے ہور باں، او پدا پہ نارنجو ءَ جہلاد پہ چیا، تبگا ہمانگو رواں۔ پہ دپ نارنجو ءَ جہلاد باں، او رواں دمانگو دپ چیا تبگا۔ پہ دینار کلگ تاکش سرا، او چانگو پدا ہم سر پیرین کور کئے، آئی گوشن پیرین کور۔ آئی شم پدا ہمشی سرکو شمیں۔ بلے آ چکا مان تر آنگو پہ سر پیرینیا جہلاد بیت، او پدا کئیت ہمدا ہور باں کور۔ او اے ہمے جاگہ۔ او چو جاگہ سک بازاں، بلے انچو درستاں ورکے من نزاناں۔ نو ایشاں اے جاگہ نام ہمشی۔ او باقی سرکو شما کہ کائے سرک پہ اے دیما۔ ایش آوریج کاں سرپیرینی، ہم چیا سرپیرینی، او اے دیما تبگا اے کنڈگ گوشاں پسانتن کنڈگ، او ادا حدان شما، اے جاگہ گوشاں کہ گزان شیپ، او حدان ساہگ، او آدما کہ سرک بی دیم ہیجبی نیمگا تبگا، اے جاگہ ادا، اے آپی ہا، ایشی گوشاں ککی۔ ایش نام ککی جاگہ ہے۔ او آئی پدا بلا آوریج آنگور روان دے پہ کروچی کورا، پہ سورجاہاں جہلاد بنت، روان پہ انکوا، او پہ کورگا، ایشان آوریج پہ ہمانگور روان دے، پہ گنزانا ہمانگو، آ کور ہمانگو درکے۔ او ای جاگہ ہمشاں۔ او باقی دگہ ادا کہ من ترا گو کہ اے چی ادا اے نوشمان مکچی، او ادا کہ تبگا او دزانی یک وقتی سر کپے، آدیما ای جاگہ ہمدا واجہ رگام دربندے مچی ما ایشیا گوشاں کہ بانڈما۔ ای جاگہ گوشاں بانڈما، ای جاگہ او ای چے، ادا نبالگی گوشاں گوں، ادا نبالگ ہمیں شونگا ہستیں گوں، او آنگو سیاہ کلوچکی شم کئے۔ سیاہ کلوچ شم کئے ادا اید ما بانڈمان سر گیجی، او آنگو رو چانگو چی جامگسی کور کئے تو سیاہ کلوچ شم، ای کور ہور باں، پدا پہ ڈنگروا، او آدما پہ زیارت شیپا ہمدا ادا یک چی قبرے ہا، ایشی گوشن زیارت شیپ، آنگو دیم پہ نوشمان لکھ بی۔ اے زیارت شیپ و اے تبگا ڈنگرو و اے پدا ہور بنت و پدا پہ زامری رواں۔ اے پہ مزن زامری رواں۔ ہو پدا اشان اش داب اودا درکئے ہونگ کور دپا ہور بی گوں۔ زامری دپ مزن زامری، اے کور دپ، ہونگ کور دپ یک جاگہ ہاں۔ چاں ہونگ کور کئے، چنگو زامری کور، اے یک جا ہور بنت پدا پہ نہنگ رواں۔ اے جاگہ نام ہمشاں۔ او جہل زراگن چیر شہر زانے آپ بند چنچو مردمے گے؟ اودا ہو ما، اودا گیش دے یعنی شمئے گے چیر شہر۔ مارا ہز گوں یک ڈگارے و یا چلے ہنار و باقی واجہ عباس چوکاں ہز گوں ہمدا۔ اے توکا منی یک ڈگارے گوں کلی دو کل شوشیچا۔ آہاں ہز گوں باقی گیشتے چیر شر شمئیگ ایں۔ یعنی ما انچو مئے گیشتے آئی آپ بند، یعنی شمئیگ بی چیر شہر۔ و چیر شہر ایدا تو بگا کہ اے جاگہ گوشن ڈور چیر۔ ادا اے ڈور چیرا مردمان دیوان جاہ بوتا۔ و ہمدا سردیں آپے ہا، اے چمی تو بگا اے گوشے ہا، بلاہیں، بلاہیں گوشے۔ ہمے ڈور گوش کناں، سگ برزیں۔ ہمے گوش چیرا ادا یک آبجاہے ہا۔ سردیں وقتا مردم دیوان کتا ہمدا۔ و گرما نشتا نان پتکا۔ ہمے جاگہ سردیں آپے ہستو۔ اے جاگہ گیشتر اے شہر، یعنی ہز گوں مارا بلے گیشتر تئی شمئیگ چیر شہر۔